حقدارن جو حوال ڏي. حقدار ڀرن. هي هاڻي حقدارن جو ٽيم آهي. هي تون اسان جهڙن جو ڀڙون جو ڪم آهي. يار مون کي گاريون ٿو ڏي. هي تون اسان جهڙن جو ڀڙون جو ڪم آهي. هي ڪي وري حقدار ڪندا آهن. ها. سو صحيح آ مان آيم هيڏو مان چيو ٽوئيل تي ٽٻي هڻان. ٽٻي ڏٺي هي نيت ڪري آيو هي بري هو. سو مون ڪلر به اڃا ڇڏڻو آ. دير به ٿئي ٿي. ها هاڻي اڃا ٽي ڀيرو ڪلر جو هنيو اهو کڻي آيا فيصل وري پاڻي به کائي هن ۾ ڏيو. نه ايڏو ڪنهن جي ٻني هن جي ڀرائيندي ڇا اڌ واري. سڀاڻي ڀرائي نمبر هاڻي پٽو ٽٽي ٿو هاڻي مان ڇا. باودي ۾ پاڻي ۾ اڇو آ. هي چڻ جو. هاڻي مان ٽٻي جو هڻان ته پوء نال چوندس. وري اهو کپائي نه نه پاڻي سان وري وجهنداسين. کپائي ڇا مان اهو پي ويندم ڇا گڏا آهيان ڇا. چڙ ته ڪندي نه. کولين ٿو ٻڌين ٿو. ڀلي ٿورو ليپو ڏئي ڇڏيانس. وري سڪي ويندو ته وري ڪم ڪندو. ادا سڪو آهي هڪڙو ٻڌڻو. معنيٰ اهي ٽڪا ڇو ٿو جهلائين؟ وري هيٺ ڍورو آهي وري ٽوڙيندو نه. انهي سان ڇا ٿيندو پوء؟ وري هي اٿلندي ٻاري هي جنهن کي ضرورت آهي اها نه ڪيان هي به نه ڪيان. ٽڪا ته ٻڌان نه. ٻني سڌيون ڪاٿي؟ سڌيون ڪران ٽريڪٽر به تان وٽ ڊرائيور به تان پاڻ. اڳتي آهي پاڻ. ڀائو جي بابا ڀلا زماني ۾ ڏسي ٿو هڪڙي ڳالهه ڪيائين. ها. ماڻهو پڙهيا لکيا آهن وڏا ڪاروبار ٿا ڪن. ها. تان هارپو ٿا ڪيو. ها. اهو ڀلا ڇو؟ ائين ٿوري آ. ائين معنيٰ ڪيئن وري سڄي زندگي ائين مري ويندي بڇڙو ٿي. هو وري ڪهڙا اهي آهن ماء کي ڪري تيت ۾ ڪري هو آهن ڪلٽيون ٿا کائن. اسان کي اهو ئي بس اهو وري اندر ۾ خبر هوندن ڪني. ها مرندا ته پوء پڇجان جي حوال وٺجان. نه هيرا آهن بابا. نه ڀلا اهي جيڪي ماڻهو آهن اهي صحيح آهن يا هاري ماڻهو صحيح آهي. بابا سڀ ڪو هو پنهنجي حساب سان خوش آهي سڀ پنهنجي حساب سان خوش. ها. ننڊ ته جهڙي هو ڪندا آهن جهڙي اسان ڪندا آهيون هو هڪڙي ماني کائيندا آهن اسان ٽي کائيندا آهيون سمجهي نه ها هن جا پيٽ به ٿي ويا آهن اهڙا ڀيڻن کي جهان ڪري ٻڌي ۾ ڪري ڄڻ حودي ۾ اچي ته هڪڙو ئي سڪ چار ڄڻا تڙڪندا آهيون حودي ۾. هل اڳيون هل. ها ها هلو هل. اسان کي ته توهان جو نالي چڱو ته افسوس ٿيندو آ. مون کي پاڻ کي ناهي توکي ٿو ٿئي. يار توهان کي پاڻ کي ناهي پر توهان منهنجا يار مون کي ته ٿيڻ گهرجي ني. تون جو ڀرت ڪري ويو تون جو ڀرت ڪري ويو اڃا ٻي ڪهڙي آهي. ادا ان کان وڌيڪ ٻي ڀرت هوندي آهي ڇا؟ يار دراصل ڳالهه اها آهي ته اسان آياسي هي ستارو تو واري يار جو حوالي جيڪو توسان گڏ هي هين هين ڪندو آ. انهي جي باري ۾ توهان جا ڇا ڪهڙي راء آ؟ مون سان رات جو ملندو آ باقي ڏينهن اهو ته الائي ڪاٿي. اهو هڪ نمبر آ ٻه نمبر آ؟ بابا هاڻي هو تون الائي ڪهڙي حساب سان پڇين ٿو. ظاهر ڳالهه تنهنجو يار آ ته توکي خبر هوندي نه. مان ته هر ڪنهن سان ائين ٿوري آ توسان ٻي ياري هن سان ٻي ياري هر ڪنهن سان اها ساڳي هوندي آ ڇا؟ ظاهر ڳالهه توهان انهي جي باري ۾ توهان. هو جو ستارو مون سان پڇي ته مينڌري سان تنهنجي ڪهڙي ياري آ مان چوان ته هيڏو لنج هليندو آ ائين چوان پاڳل آهين ڇا؟ نه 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 هيڏي هڪڙي هڪڙي راء هوندي آهي توهان جو دوست آ چار ڏينهن توهان سان گڏ. دوست ته هاڻي هو به ائين سمجهندو نه جيئن تون سمجهين ٿو. تون آ صدام جو تنهنجو دوست آ پوء هن کي مان ڇا ڏسيان؟ هيڏو لنج هليندو آ. يار هڪڙي ڳالهه ڪيان ٿو فضيلت ڪر ڪجهه. هاڻي ٻيو ڪهڙي فضيلت حاضري ٿورو ڪونه کڻي چاهيان. ڪهڙي ڳالهه ڪري. نه ظاهري ڳالهه آ هو معنيٰ هن جي طبيعت ڪيئن آ هو توهان جي حساب سان هڪ نمبر آ ٻه نمبر آ. بابا هاڻي نمبرن هتي هنگورجا ۾ سو سو نمبر ماڻهو اٿن. ڀائي هڪڙي ٻي ڳالهه ڪيان اڄ تون مان تنهنجي انٽرويو ورتو اڄ پهريون ماڻهو اسان تر کان ڊڄي ٿو ڇو؟ ستارو صاحب مون کي بندوق هڻندو ڇا؟ تان به راء ڏيڻ کان ٿو ٿالا راء پوء. راء هاڻي هو جهڙو جهڙي قسم جو هوندو ته اوهڙي راء ڏيانء نه تون جهڙي راء پڇ ته مان اوهڙي ڏسيانء نه. نه ظاهر ڳالهه تڏهن ته توهان کان مان پڇيم نه هلو وڌيڪ. توهان جي وڌيڪ مرضي آ باقي هاڻي توهان. يا اور جيڪي مان ستار کي ٻڌائيندم اهو حوال ڏيندو مان رڪارڊنگ ڪري اهو تو جام مون کي معنيٰ ڪلاڪ ڏس جا خبر تو جي پوندي هن جي جي هاڻي چوندي ماء کي ڪري ڪل مان سوهيل کو مگايو صدام مليا آکي پيا ته او پيارا نہیں ڏيندا ڇوري سوهيل کو آکي جي هاڻي ماء کو مندر اپني ڏسي جا سچي سوهيل ئي پيا ڪئي ائين تون هل اها شيطانگيري ڪيون ڪيتي مان ڏسون مگر مندر آکي پيارا لان ڏسس ماء ڌڪ مارئي اهو تان ٿورو ڏاڍو ڏکيو ڳالهائي ويو لفظ. بس هاڻي سوهيل چيو مونکي جيئن مان ڏسيو مان ائين هاڻي جيڪو هاڻي وڌيڪ تون جيئن چوين. يار پوء ائين تان نال چوندو منهنجي بيعزتي ڪونه ڪرائي. ڪهڙي گل؟ انو ٻارو ليٽ اٿن وڏي. پاڻ ٽڪري جي آ. پٽاٽو ته پيا بالي گوا ڪ گھنا ته ڏوباري کان ڀار گي نونو ها جو ٿي پيا بس او چم کڙي پيا ٿورا هن ٿئي ان مان ته جھلوائي مون مان اي ٻڌ دي لوڙ دي او ٻار ٺاهيان اڌرو آيو ئي ڪونهي، فائدو آيو رندي ڇڏڻا کڻي اڳي ڪلا ڇڏڻا.